بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 5 صفر المظفر، 20 جولائی تے 5 ساوݨ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ایویں پاکستان دے وچ جیڑھی تقسیم تھئی کھڑی ہے نا، ݙو پاکستان بیسیکلی بݨ ڳئے۔ ہک میݙا تہاݙا عام آدمی دا پاکستان ہے، ہک ایلیٹ لوکیں دا پاکستان ہے۔ تھوڑا جیہاں ایندے اتے ڳالھ کریساں۔ ٻیا ٹک ٹاکریں دے نال میݙی ہک گزارش ہے، سنجیدہ گزارش ہے، ایکوں غور نال سݨسو۔ شاید اے مطلب ہے تہاݙی آخرت کوں بہتر بݨاوݨ دا سبب تھی ونڄے۔ میں ہک خبر ݙیہدا پیا ہم، شاید پراݨی وی ہووے، کہ ملتان ایئرپورٹ دے اتے پھلیں دیاں پتیاں سٹݨ دے اتے پابندی لا ݙتی نے۔ اساݙی قوم دا اے المیہ ہے کہ اساں چھوٹی جہیں کوئی نہ کوئی آزادی جو ملے نا، اساں اوندا ایسی بے رحمی نال استعمال کریندوں کہ آزادی ݙیوݨ والے سوچݨ پئے ویندن کہ یار اینکوں ختم کرݨا چاہیدا ہے۔ مطلب اگر کوئی ساݙی بیٹھک ہے، ساݙا گھر ہے، ساݙا ڈیرہ ہے، اوں جاہ دے اتے اساں جو کجھ کروں آزادی نال کر سڳدوں۔ ایئرپورٹ ہے یا کوئی ٻئی ایسا مقام ہے جیڑھا انٹرنیشنل ہے، مطلب اتھاں مختلف قومیت دے لوگ آندن، اتھاں پڑھے لکھے وی آندن، اتھاں اݨ پڑھ وی آندن۔ تے ولا ایسے جگہیں دے مطلب رولز اینڈ ریگولیشن ہوندن، انہاں کوں فالو کرݨا پوندے۔ ہݨ ہک فلائٹ دے وچ اگر چار ایہو جہے بندے آ ونڄن جنہاں دے اتے 5 5 کلو ہی پھلیں دیاں پتیاں سٹن تے ایسی بکھری ہوئی چیز کوں سنبھالݨ، صاف کرݨ دے وچ انہاں کوں چنڳا بھلا ٹائم لڳدا ہے۔ اساں ولا ٹرینڈ بݨا گھندوں، کہیں دوست جو آوݨے نا ٻاہر کنے، ڈھیر سارے دوستیں کوں اطلاع چا کریندوں کہ یار ہوا ہے ذرا ماحول بݨ ویسی، ولا کجھ دوستیں کوں ویڈیوز وی بݨ پنجن ݙو چار۔ تے میں جیویں تہاکوں آکھیا نا، اساں اڳوں تے صرف حد کراس کر ویندوں، ولا اوندا نتیجہ ایہو تھیندے کہ ساݙے اتے پابندیاں لڳ ونڄن۔ پچھے اساں ودے ہوندوں کھپدے کہ ݙیکھ یار، ساݙا اپݨا پیسہ ہوندے، ساݙا اپݨا دوست آندا پیا ہوندے، اساکوں سیلیبریٹ نہیں کرݨ ݙیندے۔ جیڑھی تہاݙی آزادی، جیڑھی تہاݙی خوشی ٻئے دے واسطے پرابلم بݨدی پئی ہوسی، دنیا اونکوں بند کرݨ دا ضرور سوچݨ پئے ویسی۔ اوں کنے پہلے تساں آپ سوچ گھدا کرو۔ ہݨ میں ڄلداں اوں ڳالھ دے پاسے کہ پاکستان دی ڳالھ کیتی ہاسے۔ پاکستان ݙو طرح دا پاکستان بݨ ڳئے، ہک میݙا تساں جئیں عام آدمیاں دا پاکستان ہے تے ٻیا جیڑھا ہے او ایلیٹ لوکیں دا پاکستان ہے۔ بیسیکلی چس اوہے لوگ چیندے پن ملک دے وچ جیوݨ دی، رہݨ دی، جیڑھے ایلیٹ قسم دے لوگ ہن۔ میں خبر ݙیہدا پیا ہم کہ ڈیفنس لاہور دے وچ ہک گاڑی ویندی پئی ہئی، اوں گاڑی کوں ہک ٻئی گاڑی کراس ہن کیتے۔ کراس کر کے اڳوں ونڄ کے اوں من چلے نے گاڑی چوں، شیشے چوں ہتھ کڈھ کراہیں تے چار پنج فائر مار ݙتا۔ او ہݨ ٻال جیڑھا ہے او کوئی امیر زادہ، وڳڑیا امیر زادہ ہے، وݙیاں وݙیاں گاڑیاں دیاں چھکݨیاں، ولا روڈیں دے اتے انہاں کوں ڈرفٹنگ کرواوݨی یا ایویں خوامخواہ درکائی ودا رہݨا۔ اے پتہ نہیں کیڑھے شوق دی تسکین ہے کہ شیشے چوں ہتھ کڈھ کراہیں تے فائرنگ ڈز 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 شروع کر ݙیوݨی۔ ایہو جیہاں کوئی من چلا نوجوان ہا۔ ہݨ اوندی سختی کیتے، اونکوں پتہ کائنا میں جیڑھی گاڑی کوں کراس کر کے آندا پیاں، اے گاڑی اچ ہے کون؟ اوں گاڑی دے which family دے نال وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ صاحب سفر پئے کریندے ہن۔ او نوجوان تے فائرنگ کریندا تے ڳیا۔ او عطاء اللہ تارڑ صاحب تھوڑا جیہاں اڳوں تے ڳئے ہن، ہک چیک پوسٹ ہئی، اتھاں ونڄ کے ایہا ڳالھ ݙسی نے کہ یار اے پتہ کرو اے کون ہے۔ ولا سیف سٹی کیمراز دے ذریعے اوں نوجوان کوں ڈھونڈیا ڳئے، اوں نوجوان کوں گاڑی سمیت ٻدھ گھدا ڳئے۔ میں ایسے ٻہوں سارے لوکیں کوں ڄاݨداں، تساں ڄاݨدے ہوسو، جنہیں دا ابا، جنہیں دا بھرا، جنہیں دا کوئی ایسا عزیز رشتہ دار مرڈر تھئے نا، انہیں کوں 2 2 سال تھی ڳئے، روندے ودن، پٹیندے ودن، انہیں دے ملزمان کائنی گرفتار تھئے۔ میں اے آہداں کہ اگر پاکستان دا ہر شہری آئین دے مطابق برابر حقوق رکھیندے، تے جے اگر عطاء اللہ تارڑ دی گاڑی دے نال کھڑ کے کہیں نوجوان ایندے اتے نہ ایویں شوق پورا کرݨ کیتے فائرنگ چا کیتی ہسی، تے او جیویں ایویں چند گھنٹے دے اندر گرفتار تھی ڳیا نا۔ عام آدمی کوں ایہے فیسلٹیز ݙیو۔ اوہی پاکستان دا شہری ہے، پاکستان دے آئین دے مطابق اے حقوق ہوندے وی بݨدن۔ پٹیندے ودن، روندے ودن، کھپدے ودن، چوریاں تھی ونڄن، 4 4 سال نئیں لبھدیاں، بلکہ رل ونڄن، لبھدیاں ہی نئیں، 4 4 سال ڳیا۔ ٻی ہک میں ڳالھ ݙیہدا پیاں وی کہ وزیر اعظم صاحب دے دفتر کوں ٻہوں سارے وزیریں اور ایم این ایز نے، ایم پی ایز نے خط لکھے۔ انہیں خط لکھے، ایسی سرکاری تقریبات تھیندن، اوندے وچ اساں جیڑھے ویلے ونڄ کے شریک تھیندوں، ساݙے پروٹوکول دا خیال نہیں رکھیا ویندا۔ مطلب اساں اتھاں تقریب وچ ونڄوں، کہیں کوں ݙوجھی صف وچ ٻلہایا ویندے، کہیں کوں پچھوں ٻلہا ݙتا ویندے، کہیں کوں کݙوں ٻلہا ݙیندن، کہیں کوں کݙوں ٻلہا ݙیندن۔ اساݙے واسطے قانون سازی کیتی ونڄے، اساں کہیں نمایاں جاہ دے اتے ٻہوں، ساݙیاں کرسیاں سیٹاں اتھاں مخصوص ہووݨیاں چاہیدیاں، تاکہ اساں عام آدمی نہ لڳوں۔ ہݨ وزیر اعظم صاحب وی، میں جیویں تہاکوں ݙسے، وعدے والے ہن، کوئی کم ہن کائنا، سارے کم تاں لا ݙتے نے ٻنہیں دے ذمے۔ انہیں ہک کمیٹی بݨا ݙتی ہے، وفاقی وزیر قانون دے کوئی نال ݙو ݙو سیکرٹری لا ݙتے نے، کجھ ٻئے وزیریں شزیریں کوں چا لائے نے، ایویں کمیٹیاں ݙو بݨا کے رہی تے تساں بھئی ایندے متعلق ہک قانون تیار کرو۔ قانونی طور دے اتے ہݨ تساں انہیں کوں ٻلہاوݨ کھڑاوݨ دے پابند تھی ویسو کہ او گودے جو آون نا، انہیں کوں کوئی ایݙو اوݙو سیٹ نہ ملے، انہیں کوں نمایاں جاہ دے اتے ملیسو، باقی عام عوام ہے، انہیں کوں سیٹ ملے، انہیں کوں سیٹ نہ ملے، انہیں دے عزت احترام دی خیر ہے۔ اچھا، میں ݙیہدا ہم ساݙے تہاݙے علاقے جی ہوسی، اے جیڑھے M N A, M P as ہن یا وزیر ہن، اے ٻہوں زیادہ امیر ہوندن۔ اساݙے پاسے لینڈ لارڈ، مطلب ہزاراں مربع زرعی زمین، اتنی زمین کہ ݙینہہ سارا پھرو ودے تو ختم نہیں تھیندی۔ او ولا وی سیاست دے وچ ووٹ منگݨ دے واسطے یونین کونسلیں دے وچ لینے بنے دے اتے ٹردے ودے ہوندن۔ ٹھیک ہے، جیلے گاݙی اچ ٻہندن او ٹھڈی ہوندی ہے، جیڑھے ویلے نکلدن ولا انہاں کوں گرمی لڳی ودی ہوندی ہے، پسینہ ودے اگھدے ہوندن۔ حیران ہوں، انہیں کنے اتنی دھن دولت ہے نا کہ او اگر ٻہہ تھیون ست نسلاں ٻہہ تے کھا سڳدن۔ لیکن ولا ہی میں سوچیندا ہمی کہ اے بھوڳ کیوں بھڳدن؟ ہݨ میکوں پتہ لڳے کہ ہی پروٹوکول دے پچھوں درکدن۔ پروٹوکول شاید انسان کوں کتھائیں تاں کتھائیں پچا سٹیندے۔ اے باقی ایویں سیاسی بیان ہن کہ اساں تہاݙے واسطے بھوڳ ودے بھڳیندوں، تہاݙے حقوق دے واسطے لڑدے ودوں۔ اساݙے حقوق دا خیال تساں کتھاں کریسو؟ تساں اپݨے کرسیاں دی جاہ ودے ڳولیندو۔ ساکوں فرنٹ دے اتے سیٹ ملے، ساکوں نمایاں جاہ تے ملے، اساکوں پکڑ کریں تے اتھائیں ڄل ٻلہاون، تاکہ ہک نکھیڑا ہووے، اے غریب ٻیٹھن، اے وزیر ٻیٹھن۔ اے ہے ساݙا پاکستان۔ ہݨ میں گزارش کرݨی ہے ٹک ٹاکریں کوں۔ میں ݙٹھے، تساں ہی ݙٹھا ہوسی ٹک ٹاک دے اتے لوکیں دے ناں ہن، ظاہر ہے ہر کوئی اپݨے ناں دے نال I D بݨائی ودا ہوندے۔ بیشتر خواتین ایسے ہن جیڑھے انتہائی ولگر گفتگو کریندیاں ٻیٹھیاں ہوندن، انتہائی انہاں دے نازیبا لباس ہوندن۔ ناں کیا ہوندے آمنہ، ناں کیا ہوندے فاطمہ، ناں ہوندے زینب، حلیمہ۔ اس قسم دے ناں رکھ کرہیں تساں گالم گلوچ کریندے ٻیٹھے ہو، تساں جسم دی نمائش کریندے ٻیٹھے ہو، یا تساں کوئی ایسا ایکٹ کریندے ٻیٹھے ہو کہ انہیں دی ناویں دی حرمت دی، مطلب ہے عام مسلمان جیڑھا ہے توہین و تضحیک محسوس کرے، تہاکوں لحاظ ہووݨا چاہیدا ہے۔ میں آہدا پیا ہم ہک دوست کوں، اوندا ناں ہا عمر، او میچ کھیݙدا ٻیٹھا ہک لڑکی دے نال، اوں کوئی 50 ڳالھیں کڈھ ݙتن عمر دا ناں گھن کے، عمر ایں، عمر اوں، عمر اوں۔ یقین کرو میکوں اتنی اے چیز تکلیف دہ لڳی ہے نا، میں اوں بندے کوں ان باکس وچ ونڄ کریں میسج کیتے۔ میں کہ بھائی جان، ٹک ٹاک دے اتے ٻہݨی تے پلیز توں اپݨا ناں جیڑھا ہے او تبدیل کر۔ تیکوں اے پتہ ہے اے ناں کیجݙے حرمت والا ہے، کیجݙے احترام والا ناں ہے۔ ولا ݙٹھا وی پرلی کیویں ناں تیݙا گھن گھن کریں تیکوں مندے ٻیٹھی کڈھدی ہئی۔ ذرا ہک ذہن کوں اݙاہیں نیتا کرو۔ او ہک مشہور واقعہ وی ہے کہیں جج دا کہ سماعت تھیندی پئی ہے، جیڑھا ٻاہروں کھڑا ہوندے نا آواز ݙیوݨ والا کہ فلانا فلانا حاضر ہو، اوں ایویں آواز ماری ہے کہ زینب حاضر ہو۔ یقین کرو آہدن جج دھاڑی مریندا کریں تے اپݨے چیمبر وچ اٹھی ڳئے۔ اوندے دماغ دے وچ شام والے قافلے، شام والیاں بازاراں، ڳلیاں، یزید دا دربار، اتھاں اونکوں او زینب یاد آ ڳئی ہے۔ تساں ٹھیک نہیں وے تھی سڳدے تے پلیز ایسے مقدس ہستیاں دے ناں، جیویں خاص کر امہات المومنین دے ناں ہن یا اہل بیت کرام دے خواتین دے ناں ہن، انہیں ناویں کوں معافی ݙے ݙیو۔ انہیں ناویں کوں نہ اچھالیا کرو۔ اتھاں آ کے ٻئے ناں درے ہن، کوئی ایویں رکھ گھدا کرو ناں، کجھ نہیں تھیندا۔ قیامت والے ݙیہاڑے نا انہیں چیزیں دا ہی تساں کنے سوال پچھا ویسی۔ تہاکوں ویسے تے ہر چیز بھل ڳئی ہے۔ میکوں یقین ہے کہ تساکوں اے ڳالھ میݙی سمجھ کائنا پئی آندی ہوسی، لیکن اے جیڑھی وݙی ڳالھ ہے، تہاکوں سمجھ آ ونڄے تاں تہاݙا کافی سارا فائدہ تھی ویسی۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں دے مال، رزق، شان، شرم دی خیر کرے۔ تساں سارے وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔